kala jigooda tagto oo maara meelahaas isku soo nanabaan qofkan miskiinkan miskiinku dhalay gabadha uu gaadeen wadatay ee ay daasada u soo dhigtay meesha ee laha habaryarahayba soo habaryarba soo abaysaraysa habaryarahayba ila baxsaraya mee habaryaraha nacalaadii hooyadaaba ku yaal habaryaraha mee meel habaryartii kula baxsan lahay xagee aad jeertanku waa munaafiqiin haday shaashada kuu garaaceen oo shaashada kuu qolka kuu yimaadeen oo fiyuuskii kuu badiyeen waxa moodayna game kuu ciyaaraya wallahi billahi wa tallahi baysan kuu ciyaaraya ii sheer gareeyay bal ii sheer gareeyay naaraha la iska waraabinaya ii sheer gareeyay ii sheer gareeyay caawa koombe iyo daasadiisi iyo doorashadan iyo waxaan oo dhan baa rabaa inaan ku kaaje meeshan waa lagu baabay waa lagu jabay waa lagu jabay waa lagu jabay dhulbaantow مشرحيني مي مي مشرحيني معلو تاغين مشرحي لها كومبو دور شدي كومبو كسو قوليست وهل كان دبدا اللي قوذي حقي اذي مي حقي اذي حقي قولك هبل بالغو قبريا كوما دي با وطاسكي كلا چب صديبا وما دي با كوما دا كلي چبيي بي قارنا ما دوشاوي وطان قارميد كلي ريحيان دادك هرتيجي مدن ميل بو تاغي armeeshani waa meel lagu baayo TikTok waa xira laan gaab TikTok waa xira laan gaab wallahi billahi tallahi waa xira inaan gumeed weey xira inaan gumeed weey guri inaan gumeed weey inaan gumeed kaliya joogi kara iyo qof niikiya waa meel lagu niikiyo weey TikTok wadaar meel niiku noqday nin niikiya iyo naag niikisa joogi kara cid kale ma joogi karto qof laan dheereynaya iyo qof ma aragtay قديلا من نما تشوي كرمشان والغو بابا ايبا والغو بابا ولا يو بلا يو تلا والغو بابا كومبالان يوحان يهرتيغان يوح بلدان قري كومبا اي دبادا كر ريحيان بالقري كومبا انا قرر ويرو سياسة نوبا شاكي ولي با حتى قري ما وامد يرو چارس اقشا چارس انو چارس يانو ملايني حتى قري كي سحلا هاما ورقري يو بالغوف كان سوا عد دي قوفا كان نمعو اقو قرانتو نمعو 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 قول وضي nimcaqul wada bal naga soo cadee ciday tahay inay gari goobay waxa noo ma yeerinaya duunka ilaahay waa meel lagu baabay meesh meel lagu jabay bay noqoto xiradan waa xira lagu baabay walaayo billaayo tallaah ya hawiyina waliga fariisan lay mid yar xalay jiideen mid yar xalay ciirsadeen waa kuwa saaqila iyo hadda koomi ku jireen ya أنا لك بدي وأنا ما جرتين بأنا شرقولي ما جرتين بويل كشرقولي ما جرتين بهاوري يريس بواحد ده وقوع يارينا هاوري يرا هاي هاوري يرا هاوري ير جوليس ما جرتين هو قوس عبر يلا ده يلا أقول لي يا ساق باتهاي فتحش باتهاي فتا أول باتهاي حان نجاك على بر كارنج يا حان نجاك على نجاك maxaa naga galay anaga isaaq iyo hawiye isciirsanay maxaa anaga dhexdooda nigeliyay ba horta yaa maxaa nigeliyay waadankii naagta ka dhalatay ba waa ka dhiga ka gabadeen waadankii maxay ugu ciyaari waayeen gabadhooda ooyays gabadha ooyays oo xalay halka ilmadu ka dhamaatay ma u ciyaaraan waadanku ficil ma leh waadanku doorashay ku mashquulsan yihiin ba meeshaan waxay u qabaan in Soomaaliya ay tahay madaxweyne ka noqonayaan oo ay ma jeerteen iyo hartiga xukumayaan bay u qabaan waadaanow bu waxa u qabtaan inaad dadkan xukumeysaan oo meeshan xamso xamso kale isu wada arkaanba nacallaa idinkii hooyadiinba ku yaal waa xamso kale isu arkaanba xamso kale meeshan waxay u qabaan madaxweyne ka noqonayaan inay soomaali ku xukumayaan bay u qabaan oo soomaali hadhow madaxweynayaasheeda ay tirsanayaan taariikhda TikTok ba madaxweyne ogaadeen ka noqday hooyadiinba u sheegaysaan iyo xaraantina dhash orda gabadhiina yartahay meesha ku ooyaysa game-ka u ciyaar xataa waa garan waayay ya dima jirteen ka saaxdeen habar yar guulays qoliyihii laga fariisan waayay oo halka maalintii la isku haysto lahaa cunugaan waa bidgaan cunugaan waa madhibaan cunugaan waa jaarso cunugaan waa raxan weyn kuwii ku haya anaga dhalay meeye reerayow ku haya anaga dhalay ee habar yar baa soo cabaysaraysa habar yar baa ciyaaraysa habar yar baa libaaxyo diraysa meeda habar yari habar yar xalay ma taleefka ka dambay taleefka ka dambay salaamiya habar yaraha baastir iyo baastir khuda yaa alaaska soo fariisaraya sacabka ma jeerteen iyo qeyrada ma jeerteen iyo munaafaqada ma jeerteen ragga iyo dumarka ma jeerteen waa isku mid gidi waa munaafaqiin waa inuu gaas ma jeerteen baa soo lugooyay ma jeerteen baa halkaas soo galiyay habar yar guulays habar yar waa lagu ciyaaraya looga samayso way ka waaleen
واي كواري دي قداس ين حقها وقليان بيربي ما هويه جيم كوبدين جرى تيك توك حقي هويه جيم بي كبديه ما هويه تشالنج بوحين جري ما هويه جيم ميشن كلان ديرنج هويه وليغود جيم بديه ما رتريدو نقولك اي شر غلي النيو والله يا بالله يا الله هويه الساق وي كادغي الساق يا شرنشور يا بلداس كادغي والله يا بالله يا الله لكن وغادين قبل له حتى وفعلك وديرن وين يا كحم يا كحميري ايه كانو دورشان كوتيرنا ايه كانو مدحوينه رادينينا ايه كانو المدحوينه مدح دورشدي مدحوينه هدي ما انه كوتيرنا بكويا نعلى ايدك يا هويدين بكويال قبل وغادين انا هلك كويس يا قبل وغادين او مد الساق قعنت هيصت طب اويس فتح جس ايه يا ربتي برك انا وعيارا يا الربيل باش عيارا مسوق حيست اديرديس ماشان ما اخر تيك توك ابتيال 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 بكوي وجرتك كو عيار يا ابتيال يا حبر يا كويسيد ما اخر جوغان مرك مرك ورير يا ابتيل و ابترسري حقي لا جوغان نول بريركيس يرو كو ابترسدوي يا نول بريركيس يرو شكتو ريركيس كو ابترسو ريركيس كلان ديريو سوما حيت حبر يرهان يا شيكدان اكنتر ساقو ورساقو تيك توك انا سغب ريو وانا او كلا صعبسان يهويهان قوراها انت مارت الصراحه حيسان مركي ددك كو دغنيين مركي داروودك جالنجي كولا جيران هويات قوراها او صلاحدان لكن مركي ادين كيري كور يمادان اساقو وحن نقونيسان بسد يرو قويدي بسد قويدي با نقونيسان اي ما هويا تيك توك بدين جيري ما هويا تيك توك جالنجي بوين جيري ما هويا وليغود عيد كاد كاد ما هويا عيد وليغود غلو جيم لا عيارتي كبدي اي mid yar oo fitaxa jeesay gabar ugaadoor isku raran bay xalay dhowr libaax inta ku garaaceen kaga adkaadeen waa laga fariisan waayay game ki ugu adkaa TikTok ka dhaca game ki ugu adkaa hawiyo ku guuleystay game ki ugu adkaa waanu xalay badinay champion ki baan qaadnay bay ku haya haber gidirti haber gidir iyo mareexaan isku raran ya mareexaan gabadhooda xataa inay u ciyaaraan u maleeynay yaa giru gaadeenku ficil male ايه دورشان كوچرنا ايه مدو شاوا ترتميا ايه كومبا كومدا كومبا لا ترتمينا هو يدين يا كومبا يا كومدا ووس ده سدهان يا وحان لو كسريحي يا كومدان يا دورشوين كان لا شيكينينا يا لوغ شيكينيا وحان هرت يا كومبا ما كومبا لا يراد هرت يا كومبا بل عيد كومبا او كومبا كو ابتيرستا انغا غري كومبا يا تشارسو يا برايس كورنان qofa kan nimcagul wada ugu qorantaayo khariiska oo gari koomba iska soo ceyriyeen baarabaanaga inuu jambal loo soo dhaxgalo anaga jambal loo kala dhaxsheekeyo koombe koombe koom hooyadii silkeedii koomba baan awas wax koomba la yiraahdo ma jiraan nin walba reerkiisa aamino nin walba reerku yahay ku abtirsad hayo koombadan iyo waxa la wareegaysa niyo koombadan iyo waxa la wareegayo adar nin walba reerkiisa aado ay hayta waxaan laga sheekshekeyrayo koombe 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 nimcagul wada aftada ku wadata waa qofka yarka ay jaarsada ay gari koombe ay soo ceyriyeen oo reer sheekh abayoris iyo ay dheen war qofkan gariba ma ee soomaaliga tiktok ku bartay eega anaka anaka ku haya ga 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 ku haya oo yada iyo koombo wagus iyo khariisadii ku dhash xiya koombadan iyo waxaan laga sheekeyray dadka kan ku kala lumay meeshan iyo hartigan ku kala halaabayna war reerayowgu inuu ku soo laabtaniyo aba kala jajabtay idinkii ba kala lumay wallahi yo billahi tullah idinkii ba kala lumay hadda dulbaante urugi musharaxa uu ahaa meey la koob ku soo bax ee liban gacanta haye loo ordayay sidii inuu shaqo geeyay liban oday liban urugu gacanta haye oo ahaa musharax waa la soo baxay ana wada axmed uur yar dugsi quraan loo qabaa urugu lacagti iskuulka qorayo iskuulki la wada gacanta lahayo neeyay urugii dulbaante meeshan la lahaa musharax uu ka noqonayo koombo metelaya koombadan iyo khaniisadan iyo waxa la riixriixayaa baan fahmi waayay dulbaante koombe meeyay musharrixiini musharrixiini xaqee jira waxa hadal haya qol qolka ma duusha qolka muxuu ahaa qolkii cid waaqa qolka salibob qolka salibob baan tagayna maya qolka hebel SYC baan tagay maxaa anaga SYC anaga kuumada iyo jid waaq iyo galimays iyo qololkooda anaga horta uga sheekeynayna maxay tahay qololkan iyo waxaan laga sheekeynay qolka ma duusha qolka qolka galimayska qolka jid waaq maxay waxa laga sheekeynay horta
نعلا إذن كي يهو يدين بكو يالا نيوال برير كيسا آمنو نيوال برير كيسا وطرطمو هارتيغان سو ماه كلا تشاوان أميدا ميل تاغن يهي أميدا قولو ميل بيسا او تاغن تاك هو واو وريرين با واح ميشا كالسعودة إيا ميلا يوحو السعودة من نقرر ميال إلهي إسمائيكي واو كل حو وريرين با إيه لبانتي واكوا waa wareereen ba anaga musharaxayaga laga xun yahay musharaxayaga munaafaqad ma jeerteenkiina munaafaqad bay saa u la wareegayaan ba ay doorashada oo doorasho kala ku dhac qabanayna way dhayn ba gudigi waa la isku qabsaday musharaxiinti waa la isku qabsaday war meeshaan xaraan inay ka soo socotay oo waxa ka socday ba aysan xalaal ahayn qof walba waa u jeedi qof walba waa arkay meeshaan waxa ka socda inaysan xalaal aysan ahayn xaraan yihiin ay كومبالان يا خريسدان يا وحان لغاشا كانوا دوت كالا نحدي كوفول بعض كومبوي سويستا ميدوال بكومبوي سويستا كوي ماتشرتين كومبوي سويستا كوي ورسنجري كومبا نايكو هايان ولبانتا يغو كومبا لغاما مراوا مشرع هايغا لوس على يقول هذا كومبي كاليش ايه مشرع هايغا لوس على مشرع هايغا لغاحوي بين مشرعين يوم الحوين ونغور يامر كومبا وحلي هذا نو من غاني ما بقرر يا روح كومبا اللي يراد ده سدان قال كومبا يا تشارصدو ريح يسو نمعا قول وده ريح يسو وفا كان تشارصدو يا صوماليك يا تيك توك يا فيسبوك انو كبرني ايج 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 انوك ايج كوهية انو دورشان نوغا شاكير بل نمعا قول وده نقر وانو دورشان نوغا شاكير يا سياسة انا ووي حتى ولي اللو درسان ورقات قرن لو ديب ايه بان نقر وانو دورشان نوغا شاكير ماشي تواميل غوتشاي والله يا بالله وانا حرقنا قمادوي وحر الله انقابو يا تيك توك والله يا بالله تالله وحر الله انقابو وحا قيلين يا وحا رورد يا وحا كومبا خشقيسان يا وحا كومبا ريحا يا قد والله انقابو وضدك عيلون سيلك هو يدين كومبا وقاي هو يدين كومبا ذا كيبي هو يدين يا خنيسة دينا دا شي حكومة لا يرى هذا يوح دورش لا يرى هذا يوح أنو قال إنه يوح أنو كتر الشغبة كبلهم بعنا وح أنا ذا وح يوح عن كش غيري يأضياش لك الأرض يي مال هجي مال هكفرين يا قدرت كسكور كيراي دتك اللي بان بام تشرتين وقوة إنه تيك توك شوكة سجى وح عن كش غيري لما كلمة دون نقف ما ركرو حتى لما قف ما كان عرين كرو لما قف وحمش شيء كرو إيه مرقم حام حوش كومب حبنتي كومب واحد عقلي واض ضي محي كض ضي قولك تشد واقع ربتي قولك تشد واقع ولا قات كاري قولك أبسمالك حان نجا أبسمي تشد واقع قولك هذا نجا قال مرق ما قول البان أنا وكتر تبي إن مسميش كرسي الرياضي النورت ما قول غيرادي أنا نلور نينا أو تشد واقع أبسمي يكون ماذا مي أنا قولك هذا كشيء كينا ما قولك هذا نجا قال واحد لكم مشغولي يبقى وقولك اسم حوا قولك صلي بوب قولك يس يا عنق يا رئيس ويسيل لي هذا قول كيس ولدان كان نقص سياسة النوع ده رأني محي تامر قال ما شو غيره حرب بعضي تهاي وحرب مارة تجلي ميس تهاي وحرب قرون طاي أي تهاي بالفيري قال خسر لي باب يد بلو ما شرتينا قال خسر لي باب وهاي استا سو هيك قال قول كيس وي أنا جيبا كلا تشاوان با مد بميل بتجي ما أنا كان نقص قال مارك بقول كان ما شرتين با إسكاله بقول هرتيا إسكاله ما محان نقص سو قال يا أنا قول ordoorashadaas meel lagu qabanayo oo meel la geeynayo oo meel xalaal ah hadii lagu qabanayo ma ka hadlo maxay in qololkan aan ka sheekeynay hort qolka salibob kuwa qolka salibob ay ajiradii kaga dantayba kuwa kale waxay riixayaan qol SYC mid la yiraahdo dadkan maba naqaan bay horta maxay yeeyeen dadkan bal dadkan aan ka sheekeynaysan salibob ma taqaana warigi maaratay wajigiis SYC gar aan ka hadlaysan maaragteen or yaa la ilu waarin waa bal leeyu aadi bal leeyu waale qolka hebel qolka hebel kaas oo galay qolka hebel ma hooyada abu qaba hebel hooyada ajaa ku ogeyd bi ninkee ku ogeyd hooyada suuira abaay suuira abaa marra laga wareeg hada waxaan meesha ka socda waa xaraam ba wallahi yo billahi yo tullah xaraam ee warsan galay iyagu ku dhax wareereen baa iska dhax taagay يا حقي أدنى سقوه ما ترتين قال خصلي بوب سيسلي بوب بين هذا سامد كلا سوء علني وعلي حقي أتقنا وعن تجي إن حقة S Y C يا والله وبالله وطلّه السياسة دي هي منافقة دي هي حركة هي تشالنج يدي هي تشامبلكي وحي أردن ماشوا والغو كرات كاضي والغو كرات كاضي فشل
ايه قارو هذاكي ما الدوشاو توافر ديال يعني ما ترتاكي ما الدوشاو وقوليس ما الدوشاو مدحوينه يقدك ما الدوشاو ما كل ترتبع ما الدوشاو مشرحين على هي قونصنتا كو قال الكارو ليبان بانو مشرح اي و اي قونصدي ليبان با ورقد السيي ور مرته مو اوقف بلا ادنا هين و امين كرو هادلي كرو ميل مري كرا مو انا دد كان صور فريسان كرو و خشي كرين مو انا وحديدي كرين يا لقوف كل وحديدي كرا لو باهن ياي ماش هو ميل بعضي وحرا ان غوميد وي والله يا بالله يا الله وحرا ان غوميد وي ميشان وميل لو باي وي دورشده غلي مينو اي وا غلينا منا لا ما هي دورشده غلي مينو اي وا غلينا منا لا ما هي قال كا سالي بوب قال كا اس واي سي واخرو اي كان ليا ما جرتيكي ما جرو mid han la ma jiro mid kulaana kursi aan madaxweyne ayo meesha baa inqilaabay ma jiro haye xanaaga salibob iyo naga galay iyo jid waaq iyo absame silko hoyadooda waseene xanaaga galay koombadii baan awal u caal weynay hadana absamee baan u kala qaybsanay jid waaq iyo galimays inaan ka sheekeyno qololkood eh ma qolal galimays baan u ka hadlaynaa markii maana wal ma qol galimays iyo qol jid waaq baan tartankooda iyo waxa uu lagu qabanay ka sheekeyrayna كويدين وجايدي يا خريس الدين هذا الشيء. أول ما ويل ما ترتير ويل هرتية يوميش عن دور شدي يسوع أي حلال هيدا اللي قبري وأما يا ني كذا جوتشي سيل كويدين وصي ترتير قوة وضن ني كذا يا أمبا جدي وضن ني كذا يا عيد وشرح عن مجرتو عيد أي وتان مجرتو يجي بالله كلا تمام با بدون ميل بتاعي وريا وضطع صلي بوب هو يلا أبو صلي بوب غامرك يا وضطع إس واي سي يا وضطع مدوشة هي البانتي ما سعيد درويش ويلك اللي بانك عن تهيا دكسي قرانك هو ذي حقيا كدامي البانتا كومبو نعلا يدينك يهو يدين بكيال حقيا كدامي البانتو ما يويلك أنو على هيدان ماشا كومبو قصوا بحيا كومبو تقطبي كومبي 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 يويلك ما ترتين لغرية بي ما وحنا قاتي سارو ما الجيسان ما وحديدان قر الدوم كإلهي ما يدي حقيه ماشي وحكا حير ملاضة إنا لله وإنا إليه راجعون إنا لله وإنا إليه راجعون أنا دور شضا هل كان دور شضا وكو قبرية مشارعين طورني يقول يا ربا هذيك أنا أسكو عانا الشمية مدحوي لها أنا أسكو عانا الشمية والله يب الله يطل الله خضر بابا كدقي يا خضر خضر مرتمال بابا كدقي يا مدحوي لها مدحوي لها الدارود خضر بويل كاستنا ده ما بقوم قعاوي ياو سيلك هو يدين يحاران تين رشا إيو كومب إيو إيو كمادة إيو كوم من ما بقى قام نع الله يدين كي هو يدين بكويالة أنا أبغى شابة دخل فرية ويل كاستنا ده إيه خضر مرتمال بمدح وين هذا نع الله بقى يدين كي هو يدين برشور ماشي أنا نروح للسعودية اللي بعدين وحنا من السعوديين كرتان ما أنا هلا كرتان دتنا مهري ما كرتان ده هاد بدي سالي بوب سالي بوب إس واي سي إس واي سي ما هو يلا أبو قبا ما اسوي زي كاغلي ما هي عادية هنكاغي ما هي هنكاغي ما هي حلكاغي ما هي وحي كو ترتبي هي اضاقي قدقة كو قدقة سوح عراقي وتدبع تجيركا مو قدقة عراقي قول كهبال بان شعلا حي قول كهبال بان شعلا ما قول كهبال نقا قلع نقا مر قف كامر كورا قدقة كو ترستين يا قدقة حارات طايا ما ترتين كو اصو كومبال انهوس جيسان يا كومبال اني نمعانو سواري قال كأكو برتو شارسا وأنا قربين ودورشين نويري الفيري بل نمعان قول وده نمعان قول وده شارسا قري كم بيجي يخشى بيونس يسوع عيريان بأنا قربين ودورشين نوقش شكاية ورمش هو مال بعضي بيني حراو إنه جميت هاي مركز سرقة دانو قال كي يشير قري يعني لا يبلا يطلع مش أنا لوك الحشرين نينك مالي تري يكيك حين تري بيتجي سنية كي وحلقة قري تري بره حلقة قرية نعلى يدين كي هو يدين بكو يالي طلع كان مساكين تا ما تشيرتين كان هورتين اسكو دووي قبي قو دبي شابوك انا سكي انا انا كسيح لاي يا مان انا كسيح لاي مارك عصا قوضا ني كبير او دين تشيرتين تدوا قوني كلا يلي ميس سيل كو هو يدين واسي ليك باو ليني كقاضي يا مان اذين كان بديك ني كقاضي يا والله يو بالله يو طلع ليك قال ليني كقاضي يا ريران قوضا ني كلا يا اوضا قولك اوضا ني كلا قول كان محانا يقل هورت هورت قل maxaan aga galay anaga 70% iyo waxna maxaa awlaha noo galiyay maada qolka iska leh ma ayayda abaare ee qofka hallaya danta maaratay ma jeerteen iyo danta harti ma arkaysid koomada galimays galmaax waxaan fahmin waa wada gaa
كومبي غمادي قوم سيلك إيه هو يدين إيه خري دي ذي سان يوحى يلي سان با مال الله يا مالا ايه واو ذا كان الكبيني بقلا تشبنتين الرشي هو يدين بوسي والله يا بالله يا طلب مدوح انقلابي كرا يا مدوح سعودسين كرا يا مد انتو داد كوري ماذا الله ما قبل ودعو شيء كرا متشلو داها تبدي سان مدوح المشرح كيا يا اشرح انتين نعرض با يدينك هو يدين برد الشيء داد كوري حمي شيء كرتان يا اشرح انتين مر قولك هبل بان جعلها سو مد كلا قولك انا جعلها ما يا قولك خضر مرتمال بان جعلها متعيل بان نخشها كينا انا مر كان نو حاج عين لا قال انا يي وها تعيشين يي وها ودتان ميي هانكين دورشه ما جيرتين با ما قبر يا بني كشو كومبر ماهي كومبر كوما ابترسو وح كومبر لا يراهدنا غران ما يرنيو ما جيرتين ما وح غو رادينيا اي اما جيرتين ما وح كو واي ما كومبي اني يعني جيني يا كومبو كو ابترسدا واقف يرو انجر او عيانا كومبي وحا شيكتي وحا ما جيرتين ما كو ويداي او ما جيرتين ما كو رادين ويداي سيباد او راد امنت ماشي انا لو باباي او لو جتبي او لو صغيري ولا لا بالله تلا ودريميسا ميل بعضي وي ميل بعضي اني تاي ودريميسا هاي نيكو يبي أرجع.